لا هرجع كي بين دنباش دمي بيشكش كنا بلطنا دم جميع شاشة ودست بيكي دجي سار نوچا ناوین اندامین کمیته بچوکیا کمیته دستوریا سوری هاتنا اشکارا کرن و کامیران حاجو کنونر کردان ده و کمیته دهاتیا دست نشان کرن مساده دبجي او آمدن تبلی ارتش رژیم سوریه به او بشار الاسد تکازیه لسر کنترل کرنا نافچین کردی دکه گروپن چکدارین کو هر دو باشارن گریس پیو سره کانیه دست سر کرنا دبن پی کرنو دزیو تالان کرنو دا بر دوامن ماریا زخاروفا گوتو بجا وزارت درد روسیا دبیجه کو امریکا قاچاقیه به پترولا سوریه دکه دوباره سلاف جدرن راگاندن نبین اندام کمیته بچوکیا کمیته دستوریا سوریه بلاب کرن کو جماره اوان 45 اندام و کامیران حاجو کنونر کردان تیدا بشتاره جدرن راگاندن ناوین اندام کمیته بچوکیا کمیته دستوری کو جماره اوان 45 اندام اشکره کر ناوین نوینرین رژیم سوری د کمیته بچوک ده اون احمد فاروق عرنوس احمد كزبري أشواق عباس أمجد عيسى أمل يازجي جمال قادري جميلة الشربجي دارين سليمان رياض طاووز عبد الله السيد محمد أكرم العجلاني محمد خير العكام محمد عصام هزيمة نزار السكيف هيثم الطاس لغوري كو هاتيا راغهاندن نافن اوبوزيسيون سوري دو كوميتا بچوك ده أفن أحمد العسراوي بسمة قدماني حسن الحريري حسن عبيد ديما موسى صفوان عكاش طارق الكردي عوض العلي قاسم الدرويش كاميران حاجو محمد أحمد محمد جمال سليمان مهند دليقان هادي البحرة هيثم بن محمود رحمة نافي نوينرين جفاكا سيفيل دو كوميتا بچوك دا أفن أنس زريع إلاذ المحمد إيمان شحود خالد عدوان الحلو رغداء زيدان سمر الديوب صباح الحلاق سونيا حلبي عصام الزيبق علي عباس عمر عبد العزيز مازن غريبة ماهر ملندي موسى متري ميسل كريدي روجا چاشم بوري ريكفتا 13/2019 كوميتي دستوري دست به جوینا کر و جوینن کمیته دستوری بهتروان جوینان وکری بون و تواهی آلیان نرینن خو دانه خویا کرن و دکتور عبدالحکیم بشار گوتارا انجمن اجتماعی کرد لسوریه د دوام روجا جوینه ده پیشکش کر و تیدا مافن کردان به چند خاله کی دانه خویا کرن پشتی کو کمیته دستوری سوریه جوینن خاله جنیف انجام دن نبین اندام کمیته بچوک و جماره اوان 45 اندامات راگاندن شدران اشکره کرد که هر عالیه که بجدار ده کمیته دستوری ده 15 نابینوان هاتنا دست نشان کرنو دنابا نابین اپوزیسیون سوریه ده کامیران حاجو کنونر کردان هاتا دست نشان کرن لگوری که هاتی راگهاندن که روژا دوشنبه به کمیته دستوری و اجبوی پسند کرنا نابین کمیته بچوک یا دستوری و بجوه پشتی بانگا رژیم سوریه جبوی تبلیبون اندام قصده دنبا ارتشا واندا مساده بجه و آمدن تبلی ارتش رژیم سوریه به اگر دوباره آوا کرنا قصده وری کرن پشتی بانگو داخوازا وزارت براوانی رژیم سوریه جبو تبلیبون اندام قصده دنبا ارتشا واندا مساده بجه او آمدن تبلی ارتش رژیم سوریه بن اگر دوباره آوا کرنا قصده وری کرن الهام احمد سروکا کمیته جیبجیکار یا مساده راگهاند هزن قصده لباکوری رجلاتی سوریه جبو تبلیبونید ارتش رژیم سوریه داد آماده باشی دنه لی او دخوازند دسپیک ده قصده دوباره وره آوا کرن احمد جی اجانس سپوتنیک یا روسی را اشکره کر اگر او رژیم سوریه را درباری بریوبریا دوری لحو کن و دمه او آمدانه تبلی ارتش رژیم سوریه بن لی پشتی کو گوهرتونو دوباره آوا کرنا وان وره کرن احمد هر وها گوجی او یک دم جمهوری ده پیکنای جبر کود و دانوستاندن دسپیکی ده به دیمشق را ورن کرن هروها آماجاب داخویانی رژیمی دوی درباره ده کو بریان ها راگهاند بو کر گوت وزارت براوانی رژیم سوریه داخویانی یک آراستای مکریه وکو توانباران به مرا آخفیه و گوت
ئەگەر پرسگرێکên وەب ئارتێشا رێژیمێ re hebin tevlî me bibin em ê ji bo we çareser bikin. Wisa çêbû ji ber vê yekê hêzên Hesedê gotin na em tevlî wan nabin divê em bi hev re rûnin li ser çawaniya tevlîbûna me bi hev re li hev bikin. Neku bi şêweyekî hema wisa tevlî me bibin wekû em reviya bin. Beriya çend rojan Wezareta Baravaniya Rejima Sûriyê li daxuyaniyekê de daxwaza ji endamên Qesedê kir tevlî artêşa Rejima Sûriyê bin û got niha piştî me rûberekî berfireh ji cizîrê kontrol kiriye. Em bangê li endam û çekdarên grûpên navê Qesedê xwe kirine dikin da ku tevlî me bibin û em bi hev re rûbirbûna dagîrkariya Tirkiye ku gefan li xaka Sûriyê xwe bikin. Lê wekû di daxuyaniyê de hatiye yek bi yek û ne wekû hêzek bi navê Qesede serbarî ku li ser rewşên wan jî li gor sîstem û zagonên rejimê welber çav weredanîn. Beriyan hajî di salên borî de rejima Sûriyê birêkeftin ragihand û ew ê çareseriya rewşa çekdar û kesên tevlî grûpên çekdar bûne li Sûriyê bike. Wekû li Derayê piştî çend mehekê rejimê hin bi hin ew endam û grûpên çekdar teror kirin bi gelek şêweyan ew tune kirin. که رژیما سوریە دبێژێک و هەندێک ئالی خوا خستنە نونەرێن کوردان و گوتنە کوردستانە سووریە بکارتێن و بێت و ئەوەیەکی ئاو چەند نایە قبولکردن دێ هەفدیتنەکە تەلەڤیزیۆنی دە بەشار لەسەر سەرۆکە ڕژێما سووریە پشتی دار باسبوونە چەند ساڵانژە شۆڕەشی هەڵوێستاخواژێ کوردان داخوایەکردن و گوت و تەبایە ناوچەیەن کوردیە بکەمنە بن کۆنتڕۆڵا ڕژێما سووریەدە و پرۆسەیە خوێندنێ بە ئاوایەکی نوێ وەرێ دانین و داک و ئەنتیمایە سووریێ دەناوە نەفشێنودا وەرەچەندن دەربارەی هێزن قەسەدە و یەپەکە گوت و ئەو هێزوێ خزمەتە سووریە بکن و وێ بکەونە ناوە پرۆسەیە سەربازیە سووریەدە و تەکەس کرد و تۆ مافەکی نوزێتە دەرژێ دەستورە سووریە بە کوردان نایەدان دێ دەستورە بەشار ئەسەددا کوردۆکە وڵاتیەکی عەرب تێناسکردن و بێت و ئاوایەکی دان پێدانێ بێنێتەوە کوردی ناکێ. گرۆپیان چەکدارین و هەردوو باژارن گرێسپی و سەرەکانی دەستە سەرکردنە دەبن پێکردنێن خۆدا دەرحەقی سڤیلاندا بەردەوامن و ماڵی سڤیلان ژەخۆرە دەدزن و تاڵان دەکەن. گروپên çekdar di desteserkirina mal û mirkên welatiyên sivîl li Serêkaniyê û Girêspî li Rojavayê Kurdistanê de berdewam in û her grûpek beriya grûpa din derbasî taxekê yan gundekî bibe ji malbata xwe yan kasûkarên xwe re malan talan dikin û desteser dikin. Çalakvanan li ser torên civakî hin wêneyên nû ji diziya grûpên çekdar ji malên sivîlan re belav kirin. Li gor wêne ku ji Serêkaniyê belav bûye têde diyar dibe ku çekdarên Elmatasam malên sivîlan li jêr navê mehcûz an ku desteserkirî yan memnû li ixtirab wata nizîkbûn qedexeye herwiha peyva malbat li ser dîwarên mal ji xwe re nivîsandine ta ku tu grûpek nizîkê wê malê nebe. Laliyekê din malper rûperên ser bi grûpên çekdar ve wêneyên nivêja înê li gundekî Girêspî belav kirin ku fermandarên leşkerî wekû Yasir Abdurrahîm û hin fermandarên din beşdar bibûn. Lê pişt re diyar bû ku ew gund ya bi navê Tenûze li Rojhilatê Girêspî ye û cihê ku têde nivêj kirine ne mizgeft bû lê belê mala welatiyekî sivîl bû ku ew welatiyê sivîl ji ber şerê dawiyê ji malê xwe derketiye û bicihêştiye. Ji bilî wekê hejmarek bin pêkirin hatine belgekirin ku grûpên çekdar bi bê cudahî û ciyawazî navbera Kurdan û Ereban de kiryarên xwe pêktînin û di dema girtina ser malan de hurmeta malan binpê dikin û destirêjiyê dikin ku axaftina vê pîrejinê li ser xistina bûka wê ji cul û kincan dê bibe ropeleke reş dê dîroka wan grûpên çekdar de. کاروانەکە لەشکریە دنیا هێزن ئەمریکی گەهشتە بەشارێ قامشتۆ بریارە ئەو کاروانە لەشکری ڕوو لە کێلگەهن پاترۆلێ بکێ ژێ دەرێن ئەخواجههیچ باژارێ قامشتۆ ڕاگەهاندن کو ئیرۆنی بڕۆی کاروانەکە لەشکریە ئەمریکی گەهشتە باژارێ قامشتۆ لە گۆری کوهاتیە زانین ئەو هێزە ئەمریکی وێ بەرە کێلگەهن پاترۆلێ بەڕێ بکەوێ پشتی بریارە بەکشانە هێزن ئەمریکی ژە سووریە ئەمریکا چەندین کاروانێن لەشکریش بۆی پاراستنە بیرێن پاترۆلێ ژێ داعشێ رووسیا ئێران و ڕژێمە سەد شاندنە ڕۆژاوایی کوردستانê. بەڕەبانیە رووسیە دبێژێ داوریا لەشکریە هەبەش بێ تورکیرە لە نێزیکی قامشتۆ ئەگەر هەیە پشتی دوو هەفتیان جی بجی ببێ. سەربازێ پۆلیسیە لەشکریە رووسی ئەلێکسەندەر
بیسکلۆبۆف لە لێدوانەکە ڕۆژنامەوانیدا ڕاگەهاند پۆلیسیان لەشکری یان رووسیا و هێزن تورکیە بە هەبەشەی دەوریەکە لەشکری لە دەبەرێ باژارێ قامشلۆ ئەنجامدان بۆ دەما 4 دەمەژمێران چاودێریا ڕەوشێکردن و دەوێ دەمێدەژی 110 کیلۆمتر گەڕیان و دیسان لە دەرگای دەربەسی کوژێ دەست پێکردبوون بەگەڕیان بیسکلۆبۆف سەربار کرد و دەوریا هەبەش بێ توپەرزگرێک و تێبینی بڕێ بەچوب سەرکەوتن هاتە جیبژیکەرێن سەرۆکە ئەمریکا دبێژێ ڕێکەوتنە ڕاوەستاندنە شەڕ لە کوردستانە سووریە دنەبەرە هێزن تورکیە و قاسەدێدە باوایەکی باش و هەڵگرتی بڕێبەتشێ ئاژانسا سپۆتنیکی رووسیە لەسەر زارێ دۆناڵد ترامپ سەرۆکی ئەمریکا بەڵاو کرد و گوت ڕێکەوتنە ڕاوەستاندنە شەڕ لە باکووری ڕۆژهەڵاتی سووریە و تورکیە هێزنخوا ji bo pêkirnawê ji hêzên qesedê birbûnewêndar baş û hevgirtiye û serbarkir û peywandiyeka baş di navbera wî û serokê Tirkiye Recep Tayyip Erdogan de heye. Nûnera Herêma Kurdistanê de civîneke de li gel Lindsey Graham behsa penebirin Rojavayê Kurdistanê kir beyan Semî. Nûnera Herêma Kurdistanê li Washington lêgel sînatorê Komariyê Amerîka civiya û behsa penebirin Rojavayê Kurdistanê ku li Herêma Kurdistanê dimînin kir. Ji aliyê xwe ve jî Graham berdewamiya piştevaniya Amerîka bo Herêma Kurdistanê ragihand. وەزیر دەربێ ئەمریکا لەگەڵ هەفشانێ خۆی تورکی دڕیا تەلەفونێدا ڕەوشە سووریە گوتو بێشکردن مایک پۆمپیۆ وەزیرە دەربێ ئەمریکا دەڕیا تویتەکەدا ڕاگەهاند کوی دڕیا تەلەفونێدا لەگەڵ وەزیرە دەربێ تورکی مەولود چاویش ئۆغڵۆ ڕەوشە سووریە بەرژەوەندیان هەردوو ئالیان گوتو بێشکردنەوە تەکازیر سەرگرنگیە داخوایانیا هەبەشیە حەڤدەهێ جۆت مەهێکرد. گوتوبێژە وەزارەتە دەربەی رووسیا دەبێژێ و ئەمریکا قاچاغیە بێ پەترۆلا سووریە دکێ. ماریا زەغارۆفا گوتوبێژە وەزارەتە دەربەی رووسیا ڕاگەهاند و ئەمریکا بە نەیاسایی پەترۆلا سووریە دەفرۆشێ ئەوژی دەدەمەکیدا. ئەمریکا لەسەر پەترۆلا نەیاسایی وڵاتێن دن سزا دەدێ. هەروە زەغارۆفا گوت و ئەو باوەڕ ناکە ئەمریکا دە دەمەکە نێزیکدا دەبژێ کێلگەن پەترۆلە لە ڕۆژهەڵاتێ چەمێ فەراتێ بەردێ. دۆناڵد ترامپ سەرۆکی ئەمریکا دەبێژێ و ئەو ژێ پەترۆلە سووریە حەز دەکەی و ئەمریکاوە بە هەماهەنگی لەگەڵ هەپەیمانێن خوا پەترۆلێ بپارێزی و ڕێنادێ رووسیا ئێران ڕژێمە ئەسەد و داعشێ پەترۆلێ کۆنتڕۆڵ بکەن. سەرۆکی ئەمریکا دەبێژە کو ئەو gelek ji petrola Sûrî hez dike û ji bo parastina kêlgehên petrolê li Sûriyê beşek ji hêzên Emrîkî wê li Sûriyê bimînin. Donald Trump serokê Amerîka di lêdwanekî rojnamevanî de ragihand ku Recep Tayyip Erdogan serokê Tirkiye dixwaze seredana Amerîka bike. Ew jî bi mebesta kotobêjkirina avakirina navçeya aram. Lê Amerîka biryar daya beşdariyê di navçeya aram de neke. Serokê Amerîka derbarê kêlgehên petrolê li Sûriye ragihand ku Amerîka dixwaze kêlgehên petrolê li Rojhilatê Çemê Feratê biparêze û ji bo vê çendê cimareyek hêzên Emrîkî wê li Rojhilatê Çemê Feratê bimînin û di heman demî de cimareyek din ji hêzên Emrîkî wê vegerna Rojhilatê Çemê Feratê. Serokê Amerîka tekezî li ser wê çendê kir û got ku ew ji petrola Sûrî hez dike û Amerîka wê bi hemahengî li gel hevpeymaniyên xwe petrolê biparêze û rê nada Rûsya û Îran û rejêma Esed û Daişê petrolê kontrol bike. Ji aliyê xwe ve jî Mike Pence cêgirê serokê Amerîka û Mike Pompeo wezîrê derveyê Amerîka ragihand bûn ku petrola Rojhilatê Çemê Feratê wê dibin kontrola Amerîka de bimîne û Amerîka wê bi tundî bersiva her êrişekî bide eger mebest ji kontrolkirina kêlgehên petrolê be. Dema ku Tirkiye êrişî Rojavayê Kurdistanê kir, Amerîka biryara vekişana hêzên xwe ji Rojavayê Kurdistanê stand û grupa kesk ji bo Tirkiye vêxist. Lê dema niha de Amerîka carekî din karwanên leşkerî bo Rojavayê Kurdistanê dişîne. Weke ku Amerîka dibêje ew hêz ji bo parastina bîrên petrolê lê Rojhilatê Çemê Feratê. Ji bo zanîna dawîn zanyarî derbarê bajarên Rojavayê Kurdistanê zebira xwe dime nûçegihanê Arke ji bajarê Hesekê
دارا عبدۆ لە گەلنەدارە دامباش داوین زانیاری دەربارەی پێشبەچوونێک شەڕ و پەلچوونان بەڵابوونە ڕژێمە ئەسەد لە ناوچێ دەوریان هەبەش کوتێنە ئەنجامدان بنپێکردن لە هەردوو باژارن سەرێکانی و گرێسپی کەرەمکە. دارا کەرەمکە. بەڵێ کەرەم بەدارە. فکە خویا کێشەیەکە تەکنیکی هەیە جەمدارات دەنگ جەمووی نەزەلالە زەبەرە خودمان و چەکانێ ئارکێ سەبری فەقری ژێ بەشارێ قامشلۆ سابری دەمباش چه زانیاری لێ جەم چه هەیە نو لە بەژارێ قامشلۆ و گوندەوارەوێ بە تایبەتی کویرۆ دەوریەکە ئەمریکی گەشت و بەژارێ قامشلۆ ژێ دەرێ بەرێ خۆدابوو کێلگەهێن پەترۆلێ باجاري قامشلو حتى ويغاركي او ارامه وتيكو هاتن هي باجار چه نبويه جبلي او دوريين كو دردورا باجار چه بن لرجعاتي باجاري قامشلو او دوريا افريقي كودوكا او حتى باجارو كي تربسبيه وبقراب ونبري وهروها ايروجي چند تقبيل سربازي امريكي كشتبون گنده هیمو گند که روجاوای قامشلو او بستر قامشلو به دورا 4-5 کیلومتر روجاوای قامشلوی ویده بنگه که هی سرکی هزین حسده يكون آگاهی انگو اولوه ده بفرج وی ابون و گوتو بیش کربون دوباره وگره ابون چوبون دیسا به عالیه تا پروژلاتی قامشلو باشە ئەمریکی وەکە کوتێ باسکردن و لە کێلگەهێن پەترۆلێ بەڵاب بن چەکدارە هێزن ئەمریکی لە نزیکی قامشلۆ لە نێزیکین و شەر لێ هەنا هێزن ئەمریکی بکەنەوە درایان نا الگور آگاهی انگو ایرو بهتر حتنه بلاب کرن کو ته گوتن امریکی تخوازن بنگه نول در دورا قامشلو آبا بکن لی حتی چه راسته راست افنو چه ویلکو آبا بکن ویلکوی دوره به ویل روج آبای قامشلو به آن مل روجلات به و هی ندی جاره لی گلک گوتن گو او کردکن گو دیسا سربازین خو بینن نزیکی قامشلو لی حتی ویگا به هیجی کس تنو چین بشتراس نینن گو او نگاه ویل کویده چه ببن و چقاسی دوری باجار قامشلو بن هیجی ندیار باشە سەبری دێنابە بەژارێ قامشلۆدا چەکدارێ ڕژێم چەکدارێ رووسی هێزن ببورە هێزن رووسی هێزن ئەمریکی کیژوا بهتر تێنە دیتەن و دەوریە دەهەیە رووسی تورکی و هاتیە ئەنجامدان نزیکی باژارە قامشلۆ بووە ناو بتایبەتی و دەوریان رووسیژە بالفرخانەیە قامشلۆ دەست پێ دەکەن الباجار قامشلو او دوريا روسي جو هر چند روزه جو هم دبینن چنوان دبر روجلاتي روجاوای باجار قامشلو او خاص باجار قامشلو در کبنج بالافرا باجار قامشلو شويه در کمن و دچن او دوريا خو بكتينن و هر باجار دي بدگرن تنابا باجار قامشلو دچن و بالافرا او تن لنابا باجار قامشلو او دورين چونو هاتن اوان قالكي الباجار قامشلو هي لجبلي وان دوريا دي هزن رجيمت هز كولو بربجاب قامشلو نين او بلاب نبويه ايجي الباجار قامشلو او بهرتنا سربازي ولو ازن البربجاب چه نبويه او تكهرتن انه دناب قامشلو ده نخويه باشە ژوختە و ڕێکەوتنە رووسی تورکی هاتی ڕاگەهاندن تاقن باژارە قامشلۆ ژاری تورکی بە نەهات نارماشکردن
نا ji wextê ew agirbeş çêbû ji wê demê de heta niha Qamişlo aram ti deng teqîn ti êrîş tiştek ti bûyer li Qamişlo çênebûye ji wê dema got ew agirbest hat imzekirin di neqeba her du dewletan de. باشە ڕەوشە دەربدەران چاوەیە و هاتنە باژارێ قامشلۆ ژێ دەبەرە تێلتەمرێ خەلکڕوو لە باژارێ قامشلۆتکیان ناکو و پێلەکە دەربدەریە ئەو باژارژێکە پشتێک و سەر و پەرچوون دروست بوون. Derbiderên Têltemirê nehatine vê derê ew ê pêla pêşî koşerine û rûda ji bajarê Serêkaniyê gelek hatine Qamişlo vê derê bicêbûne cem kesûkarên xwe cem mirovên xwe ê koşxwar qanî kirêkirine alîkarî hinek ji bar hatan hev li zgeftên bajarê Qamişlo wekû hat diyarkirin xelkê wê derê alîkarî dibin zgeftê wan jî tawa belav dikir ew wan mizgift belav dikir ew alîkarî lê Tiltemir kesekî wilo nehatine berbitav tê ew pêla mezin çênebûye ji ber ku ew bêtir girêdayê bi ser hed dike ve bêtir ew çûn bajarê Hesekê ew penaberên gowan rojê bûrî penaber bûn ji Tiltemirê. باشە سەبرێ لە گۆری داوین زانیاری تەقینێک لە گرێسپیژی چێ بووە تزانێت جەمتا هەنت بێ دەربارەدایان نا ژالێکی بەبوو چەند کەس هاتنە کوشتن چەند بریندار بوونە زانیاریە گۆوامزانن ئەو ژی تشتێک گۆمەل di medyayê de mejî bi hîç û hepkesî lê ew tiştê sedî sed rast ew çawa çêbûyê kêwilo kiriye çend hatine armançkirin rastî em nizanin te agahiyên wilo zêde li cemenîn. gelek spas ji bo nûçegihanê arkê Sebrî Feqrî ku ji bajarê Qamişlo bi min re bû ez ê bereqe bidime nûçegihanê arkê dara Ebdo ji bajarê Hesekê dara dembaş dawîn zaniyarî li cem te çi hene ku ew navçe bûye cihê penabera berî hemû tişta û hîna şer û pevçûn jî li wan gund de wan bajarê nêzîkî bajarê Hesekê berdewam in çi zaniyarî cem te hene kerem ke. Belê xwe şeva borî zinar şer giran bû qesedê dikarî bû çend gund na rizgar bike wek Dawidiyê, Ezîziyê, Qasimiyê, Cemîliyê, Tilwer, Salihiyê ev gundana dikevin Rojava, Bakurî, bajarê Tiltemirê, Orta Serêkaniyê û Tiltemirê de ne lê îro dîsa jî şer gûr bû yanî dikarî bêje em karin bêjin yanî piçkî hinekî ev grûpên ser Tirkiye bêhtir pêşketin ji hêla wan de bû ji gundê Mehmûdiyê piçkî pêşketin gûrbûna şer îro yanî wilo em karin bêjin hala tek derbiderî jî çêbû ji gelek gunda dikarim bêjim di rewşa ago yanî grûpên çekdar ê got ser Tirkiyê vê jî li gundê Lezga jî yanî wek talanbûnekê kirin ser vî gundê hanê ew gundaya jî ji pêkhatiye Kurdê Êzîdînê evaya jî diyar bû ji mar îro gelek welatiyan wilo axivîn. Tişta neh a îro çêbû zinar berî got ev şerê bê serê Tiltemir ji xwe rejîmê hêza xwe kişand bû ji bajarokê Ebû Hesên li Zirganê lê îro dîsa hêza xwe vegerandiye Zirganê wek rejîma Sûriye lê dikarim bêjim yanî rejîm nakeve şer narê cebha tenê got piştî cînê rizgar dibin xwe bicî dike. Belê piştî ku قەسەدێ ناوچەیان ڕزگار دکێ ڕژێ ماسە چەکدارە خەلوور بەلات کێ بلي وكان انا يعني زرقاني ايرو تقداري ريجيمي خلوي دري نقطة خشيكرن وكرنجكي سامبولي يعني نار جبهة شر ابدا نار جبهة شر بشتي قصدير زغارتك بتني او بجيدكن باشا دار همان پرسا راستی صبری جکر ایرو تقینک لگریسپی هتا رودان چیزانیاری جمتانت به درباری ده يعني تشتي جيها من نزيكي غازخانه كيبو وهجمارا
كسين لشكري بسر تركيا بيجي ناوان هبون هجمارا دور 13 حبا ناوان هبون لي طعانها يعني كي يعني نها تخويا كرين برسيارا كي كيجان جهتي كيجان آلي تقينا اوتومبيلي بجياني بله باشا دارا اگرت رونهي بخيص روشة دار بدرندا او دش روشة كده دنها بتايبتي كورز سرماي دستان دست بكريا او دبستان كو تدا نها جانا خودكن كارن وانجه سرماي دستان بپاريزن چه پروژه هنه جبوی بجی کرناوان انگو بگراوان جبوی سرزیدن خواه بله نسبتي يعني شستودي دبستان انا لي بجيبونه برنجكي فرمي ريفاباتي ماموستي ريفاباتي وهروها يعني ريخستنين الباجاري حسكي اوجي ريفابريا وان دكن روشا وان براسي يعني باش حتى استكي قال لك باش وجالي خوارني وخوارني وجلو برجن زبستاني لي تشتا اغو يعني اب دربدريغو بداوي تلتمري هاتن الجند الدبستاني جندا شخوا خبجي كرين لي تالي كاري جوار نچو هنچون ناب ولاتيان هنچون نام مروفي خواهن ابانا يعني براستي حتى انها تالي كاري نجها يوان جبر بلكي زيدي يعني قوتا في ريفابريه زيدي قوتا جيفان دزگه ايگول حسكي كار بكن گلک سپاس بوی نوچگانی ارکی دار عبدو کل گلمن بو زبری خود ما احمد صوفی نوچگانی ارکی جه بشار دیر کل گلمن احمد دنباش چه زنیاری جمع تهنا درباره روشا بشار دیر کل گندار بگشتی هروها گند دیرنا غیکو دیگوتن هزن امریکی و هزن روسی دوی گندی دهنا ریکاوتن چاگاهیتن دوی درباره دهنا بله روشا باجار دیرکی آساییه هر او گندن در دورا باجار دیرکی گندن سیروی او جی روشا و بگرا وکو روشن پیشی روش هنکی امکارن بیجن باشا لباجار دیرکی در دوره درباره او دوريات لشكر امريكيه كل ديرونا غير القص قرعه هي دسمه كتن دوريه امريكيه تدوريه روسي ورا بجداني الور نقنا هر دوري حتى جاي مسوسان جاي قناتشوخ هر وها حتى جند خيريه لسر سينور باكوري كردستان امكان بيجن بكشتي روش بذيرنجي هني دربازبي باشا احمد برسك دفرده دوريا امريكي انغو فقرا هزن امريكي كو كيلجه النفطي وبباريزن بيرن بتروليوم بيجن ول نزيكي انغول دبرا ديركي بلا بنيانا چه بنكيوا هنا دابشکرنا و نو پلان و نوش به دابشکرنه چند ناوچان باشاری دیرکل خود گری اگر زانیاری دفته هبن لباجار دیرکی بنگهک و تنه هیا لباشور باجار دیرکی سریا گری کرا او نابندک لشکری امریکیه در وی لباجار دیرکی تنابندین دی امریکی دیار نابن بينها بالفرا جند روباريا هبون هر وحال جند رميلي هبون هزن امريكي نهال سر زبين بترولي قال كويده هنا كاي شرنجي بجا نابندن خا اباكن تشيكن وبلافن حتى انها او اگاهي دسمه نكتنا لي نابندن وين كبن وقت ما قلتي الباشور ديركي سر يا كرا نابندك امريكي هبو هزن روسي هاتنوی نافچهیان هینا امریکاری نده به گندواری دیرکی آن گو دیرکی بخوری هزن روسی امکارن بیجن جقامش لو ورده هزن روسی نه هات ندیتن تنه تاوکونها هزن امریکینا لشکرین امریکینا دوریاتن امریکینا بطنبیلین دخوین هامر دگارن اب گره هنجی تهوب و ایرو نبوه
هروها دهو لگوند حمزه بيجي او دوريات الويدج كارجهن بترول هنا الويدج دوريا خوا بردوام كربو گەلک سپاس ji بۆ نوچەکانی ئارکێ ئەحمەد سۆفی ji بەجارێ دەرکێ و گۆلگەل من بۆ ئەزێ بەرە خۆ بتمە برێز عەبدەڵڵا گەدواندا مێ دەستەیە سیاسیە هەپەیمانیان نیشتیمانی ئۆپۆزیسیۆنە سووریە و گۆلگەل منە برێز عەبدەڵڵا دەم باش پرسە هەری سەرەکەت بردا لەگەڵ بە پێشهاتێن بەلەزیان لە ڕۆژهەڵاتی چەمێ فەراتێکی بوون جبینێن کۆمیتا دەستوری هاتنە لە دارخستن و لە گۆری کوهاتی ڕاگەاندن کۆمیتا بچووک لەژنە الموسەغەرایە دەستور و 45 کەس ناتی ڕاگەاندن دارخستنە جبینێن کۆمیتا دەستوری پشتیبان پێشوەچوونێن بلەز و گوهارتنن بلەز چاوە تێخواندن کۆمیتا دەستوری وێ حتا چرادێکی بکار بێ کریزێک چارە سەر بکێ بگشتیا سووری وێ ڕۆژهەڵاتی چەمێ فەراتێ بە تایبەتی باندۆرێک ناپە لێ بکە یانجی ئەو پرۆسەیەکە جدایە و ڕۆژهەڵاتی چەمێ فەراتێ نابەرە هەرسێ وڵاتن زلهێز دەوێ وەرە چارەسەرکردن رووسیا ئەمریکا و تورکیا بله سلاف لجنا دستوری او پێزانن ئەv بەریا 2 ساڵە گەرەک دەست پێ کردبە gelekî li paş ket û ji xwe sîhê mehê de dest pê kir û ana jî wek te amaje pê kir ji xwe komîta biçûk encam da gelek kêşe hebûn ji aliyê rejîmê vê opozisyon her pabendê bi hemû biryarê ku derdikeve ji civata navdewletî ku ava dibe li ser Kongra Ceneva yekê û ji 2012 derketiyê lê rejîmê her asteng li pêşê datanîn kelem li pêşê datanîn belê carekê digo divê yanî divê biryara wê derkeve ji Parlemanê Sûrî Meclis Şe'ba Sûrî carekê digo divê rûniştin li Şamê çê bibe geh jî yanî digot ئێمە divê wextê got dengdan çê bibe ji sedî sed be rêjeya ku heta vê pejirandin ji sedî sed be û divê jî ji çi ji bengeha li ser ava bibe destûra Sûrî a rejîmê a 2012 be lê ew neçû serî yanî ew Rûs ku xwe dibînin yanî wek wek fermandarê rejîma Sûrî tê dîtin îro ji 2015 hetanî îro Rûsa dixwest piştî ku Rûsa ew herêmê gunav lê dihatin kirin ku wê şer lê kêm bikin yanî xef bi tesîb ew giş çareser kirin hersî ma Idlib Rûsa xwest ku hêdî ew ziyanê ku dîtine ew xisarê ku dîtine ku îca berhemê wê wek gotbêje bixwe xwest got ji Amerîka û ji Ewropyare yanî bi taybetî bêje ew projeya ku nav lê tê kirin yanî ji nûvekirina avakirinê îadet el îmar di Sûrî di dest pê bike û hûn dizanin pê ew jî bi milyarê dolara jêr divê Emerîkana xwe neda berwêna got eger proseya siyasî birêve neçe rejîma Sûrî neyê li ser maseya cilêvê rûnenê ji xwe em tu alîkariyê pê nakin û tu pereya nadin û hûn pê zanin jî Komkara Erebî di beriya salekê yanî maweyê ev sala ku em tê de xwest ki rejîma Sûrî wekû ji nû ve vegerîne Komkara Erebî باشە برێز عەبدوڵڵا پرسێک بردا هەیە تە بەحسا بەگەڕا ڕژێمێش بووی Komkara Erebî jî کردووە رووسیا ئەم بێژن قوناغ بە قوناغ بهترا ناوچەین سووریە بەگەڕێنێ بن دەستێ ڕژێما سووریەداگەر ڕژێم هاتوو ببێ ئاوایی بەهێز بوو تایبەتی و داوین بەگەڕاوێش بۆی ناوچەین کوردیش گەرەکەوتنەوێ لەگەڵ قەسەدێ ڕژێمێ رازی بێک و گوهارتن دێ کۆمیتا دەستوری دەوەرێکردن یانجی هەر خاڵک هەر بەندێک وەرێک و کردن دوێ برازیبوونە ڕژێمێ بێ یانجی و دەستورێکی نو هاتن بیساندن دوێ بهترە داخوازن ڕژێمێ تێ دەوەرێ جیبجیکردن یعنی tiştê dixwazim bêjim şoreşa Sûrî dest pê kir bi rengekî aştiyane em bêjin kesên sivîl pê rabûn
دوی چاغې د رژیم خونچار دیت گو هنکی هزینج در بکه او فشار پولیسر بون از دخوازم بیشم يعني اوش كستني شورشا سوري كان چكدار هرسين هرمي چويد وإيرو هرما أدلب ده ويري ناد الرجيمي ويري ناد الرجيمي وهمو شرط ومرجع خواه ايك بيد يعني جبرويك يجي حتاني كو إنو تكسي چكدار بشورشا سوري نمينيشي دي سابقا ربيرن يخي سبيل دي سابقا شرط ومرجع خديني جبرك جواكا نابدوكتي پابند حتاني في دقي جنيفا يكي و 22 بنجي و 4 جبروي يكي جي ام بيجين ريجيم شخوغو ريجيم ابي دستوي دبايا اگر ريجيم خو آزاد بديا و سربست با جخون ند چو جنيفي و نا ام بيجين تو اعتراف جي ندكر باب كوميتا و جنيا دستوي ليه وقو مشتركو دسبيكي دي روسا وقتي بو خونچار ديتن و دوي اوروبيا و امريكان قانع بكي جبو او بروجيا وي اعادة الاعمار بسوري دي بريبا هري الفشار لسر سوري كرب دفيك تفقري باشا برز دارو استندني دار دولتي برسك بردها اگرتا هفدتنا بشار لسر سروك رجيم سوريا بري دروجان لقال كنالك بجن اوروبي اجنبي هلو استاوي بشي درباسونا بقى صالاج شورش ج كردان تشاوا دنرخينه دماكو دبيجي نابي قوتنا كردستان سوريا وري كرنو ما في كرداوي بتن الكوري دستور سوريا نهابن كوتدا دان بدان بنتوا كردي جيناكي سيستم خوندنوي وري كوهارتن تبعنا تشايب كيبن كنترول رجيم اسد اب هلو استا رجيم اسد تشرو بجرت كرن چوات جرت كرن وكا برانبري كردان كو قصده كو نابلت كرن هزا كردي كو دجمن آن وڵاتن دن وینا بدەتکەن شەڕ ji بۆی ڕژێمێکردی و بەردەوام بانگێت کە کولگەری دانوستاندنێ بکە ڕێککەوتنا بکە ببێ هێزێکە سەرەکە ڕژێمە ئەسەد بله هەرپەیڤینە بەشار ئەسەد بە تەلڤیزیۆنا سووریێ تشتێکی تونە یعنی ئەم دەزانم پێ ji roja damezrandina komara Sûrî de yanî em bêjin em navê lê dikin serxwebûna siyasî û li Sûrî dest pê kir û çil û şeşa de hetanî îro tu karî bêjî tu da pêdan bê doza Kurdî nebûye ew hişmendiya Erebî li Sûrî çi hêzê em bêjin netewî Ewropî bin û hetanî hêzên ku xwe dibînin çep û lîberal û demokrasî jî بوی رنگ راستقینه تو دام پیدام پی نکریه یعنی پرسا کردی او جه خوی راست نگرتیه هر و هر لپرسا کردی تی نرین وقت پرسا گریدای مافی مبابه لی نهاتی نرین وقت پرسا نتوی پرسا گلکیه ملتکیه لسرخاک خوی دیروکی دشی و جبروی کیشی بشار الاسد تشتک ببینه نتشتک ببینه او جي ولاتيا سوقينه في مافي امبيجن نتوي جوارتنا هر وهر يعني او قلنا بلادك حقوق المواطن بجوار او مواطن يجي حقوق المواطن راستيش هتشتكي ماشي ليه بخاف حقوق المواطن يعني ما في اندامتيه مواطن يعني سوري صور قطيع قاس قال لك امبيجن توافرستي سوري وك يعني حقوقي كسكي مواطني عرب نسوري بكلام هري اللي تينرين جبروي كيجي عبد بيجن فرسكريكا كردي سوري بدريج بكتي بلكي بالتهدو في صادشي حتاني جوجواكا سوري تبكيجي بچواتيا ما في روفاي چواتيا ما في نتوي كردي براستي دفان 8 سالي تويتي gelekî li pêş ketî yanî berî şoreşa Sûrî ji xwe ev dîtinê îro peyda nebûn heta êdî opozisyonê de îro em bêjin hinekî şiklekî nisbî li pêş ketî lê newekî gotê qistin Kurd tê derin yan navdewletî lê din gelek spas ji bo birêz Abdullah Gedwan demê desteya siyasî ya peymanîya niştimaniya opozisyona Sûriyê kulgel min bûye gelek spas
هەژمارە پەنابرên سووریên ku گەهشتنە هەرێما کوردستانی پشتی ئۆپەراسیۆنە لەشکریە تورکی لە ڕۆژهەڵاتی فەراتێ نزیکی 14,000 بووە. لە گۆری ئامارên دەستگا خەرپەزیە بەرزەنی کوژێ دەستپێکە ئۆپەراسیۆنە تورکیە بەژێ نەهێ مەها جۆتمە هێڤە تاوەکە ئیرۆ 13,582 پەنابەرên سووری گەهشتنە هەرێما کوردستانê و بەتەنە ئیرۆ 206 پەنابەر گەهشتنە هەرێما کوردستانê. پەنابەرên نو لە کەمپا باردەرەش دەهاتن بجیرکردن لێ پشتی ئەو کەمپ تژبوو نیدی پەنابەرên نو ji بۆ کەمپا گوێلان تێنە بە گوهاستن نەتەوە نێگرتیژیە مەترسیاخوا ji هاتنە 5,000 پەنابەرên سووری بۆ هەرێما کوردستانê ئەگەر ڕەوش باشتر نەبێ نیشان دەدێ. بریارە حکوومەتە سوێدە 10 ملیۆن دۆلاری ئەمریکی پێشکەشی پەنابەرن ڕۆژاوای کوردستانی بکێ و بە هەموو کارین وشیانێن خوا هەوڵە گەهاندنە دەنگی ڕۆژاوای کوردستانê بەوە جیهانێ دکەی. Partiya Demokrata Kurdistanê pedekê spasiya Swêdê li ser şermezarkirina êrişa Tirkiye li ser Rojavayê Kurdistanê kir û daxwaza alîkariyên mirovî ji bo Rojavayê Kurdistanê ji Swêdê xwast. Şandeke hevbeş ji balûçxaneya Swêdê li Bexdayê û ofîsa Swêdê li Hewlêrê herwiha rêxistina geşekirin û hevkariya mirovî ya SİDA ya Swêdê serdana herêma Kurdistanê kir û li gel ofîsa peywendiyên derve ya pedekê civiyan. Di wê hevdîtinê de berpirsê peywendiyên derve yên pedekê Hoşyar Sêweylî ji şanda mêvan re got bû pêşxistina dostatiya herêma Kurdistanê û Swêdê ew amade ne ji bo peywendiyên dîplomatîk û siyasî herwiha kulturî û aborî û geşekirina mirovî û di çend warên din de berfirehtir bikin. Navborî derbarê rewşa Rojavayê Kurdistanê ragihand serkirdeyatî û rêbertiya pedekê ji ber êrişa leşkerî ya ser xelkê Rojavayê Kurdistanê dilgiran e û wê êrişê şermezar dike. Ew daxwaza piştgirî û hevkariya mirovî ya navdewletî bilez dikin ji bo xelkê Rojavayê Kurdistanê û daxwaz dikin ku bilez ew êriş li ser Rojavayê Kurdistanê bi dawî werin û werin rawestandin. Obriya aştiyane û diyaloga siyasî bi kar were ji bo çareserkirina krîza siyasî û şer û nakokiyên di navbera Tirkiye û Rojavayê Kurdistanê de. Navborî herwiha serbar kir ku ew spasiya helwesta Swêdê û spasiya Wezareta Derve ya wî welatî dikin ku ji destpêka êrişa leşkerî li ser Rojavayê Kurdistanê Swêd bi fermî ew êrişa Tirkiye şermezar kir û daxwaz kir ku ew êriş bi dawî were kuştina sivîlan raweste. Ji ber ku di wan êrişan de xelkê sivîl dibine qurbanî û xelk koçber dibin. Herwiha Swêd dengê xelkê Rojavayê Kurdistanê gihand Parlamentoya Yekîtiya Ewropa û civaka navdewletî ku di encamê de nerazîbûneke mezin ji ber wê êrişê derket û hemû cîhan dilgiran bû. Herwiha Swêd biryar daye ku 10 milyon dolarên Emerîkî wekû hevkariyên mirovî bide penaberên Rojavayê Kurdistanê û hewlên Swêd li ser asta cîhanî berdewamin ji bo ku şer li Rojavayê Kurdistanê bi dawî were û rewş normal bibe û pirsgirêk bi aştî û diyalogê çareser bibin. Ji alî xwe ve balûzê Swêdî li Iraqê Lennart Linnar hêvî kir ku peywendiyên Swêd û herêma Kurdistanê bihêztir bibin û ragihand Swêd bi çavê rêz û hurmetê li pêşkeftinên siyasî û dîplomatîk yên li herêma Kurdistanê û qurbaniyên pêşmerge û gelê Kurd di şerê li dijî terorê dinêre. Herwiha hikûmeta Swêdê bi tundî êrişa Tirkiye li ser Rojavayê Kurdistanê şermezar dike û ew birêya Ewropa û welatên NATO û netewên yekbûyî û saziyên navdewletî hewlên xwe didin ku ew êrişên li ser Rojavayê Kurdistanê bi dawî werin ji ber ku ew êriş ziyanê digihîne aştî û aramiya navçeyê. Herwiha hikûmeta Swêdê dê berdewam be di gihandina alîkariyên mirovî ji bo penaber û koçberên Rojavayê Kurdistanê. Ew dê berdewam bin hewlên xwe bidin li ser asa navdewletî ji bo rawestandina şer û başkirina rewşa Rojavayê Kurdistanê. Balûzê Swêdê derbarê peywendiyên welatê xwe li gel herêma Kurdistanê wiha got ji ber ku herêma Kurdistanê li cem wan girîng e û ji bo pêşxistina peywendiyên wan ji bo ku baş pêşkeftinên herêma Kurdistanê naz bikin dê de pêşerojeke nêzik de Wezareta Derve ya Swêdê Xanim Linda serdana herêma Kurdistanê bike û bi berpirsên mezin ên herêma Kurdistanê re bicive. Di rojeka weke îro deberiya 9 salan bizava rizgarîxwaza gelê Kurd li Sûriyê xebatkarên niştîman û kurdperwer deha Mîro Sekreterê Giştî yê Partiya Demokrata Kurdistan Sûriya ji dest da jiyana deha Mîro di vê raportê de. Deha Mîro ji dayîkbûyê gundê Sêgira Mîro ye yê bi ser dêrika Hemko ve sala 1921.
ji dest pêka jiyana xwe ve tevlî rêzên Partî Demokratîk Kurd li Sûriye Alpartî bûye û di sala 1907 de li Kongrê Navberdan got bi serpiriştiya Mela Mustafayê Barzanî hate birêvebirin bû sekreterê giştî yê Partî Demokratîk Kurd li Sûriye Alpartî. Di sala 1907 û di duan de di Kongreyê Yekbûnê de Goldevera Bamirnê li Başûrê Kurdistanê hate ledarxistin careke din weke sekreterê giştî yê Partî Demokratîk Kurd li Sûriye Alpartî hate helbijartin. Di sala 1973 de û piştî goldijî pîlana Mihemed Taleb Hilal ya bi navê El Hîzam El Erebî tê naskirin rawistiya, daxuyaniyek hişyarbûnê belav kir û her wiha ji ber helwestên wî yên niştîmanperwer li ser destê desthilatdariya Sûriye hate girtin û bo dema 6 sal û 8 heyvan di zindanê de ma. Deha Mîro yek ji xebatkarên bizava rizgarî xwaza Kurd bû û hevalekî nêzîkî Mela Mustafayê Barzanî bû û beşdarî di şoreşa Eylûnê de kir û çendîn car wekû çavdêr beşdarî di Kongrên Partî Demokratîk Kurdistan de kiriye. Xebatkarên niştîman û Kurdperwer Deha Mîro li rêkefta duê heyva yazdan 2010 koça dawî kir û li rêkefta siyê heyva yazdan 2010 termê Deha Mîro ji bajarê Dêrikê berv gundê Mûzelanê ve hate birin û li zêdê bav û bapîrên wî bi xakê hat spartin. Berê bi dawî hatinê dubare sernûçe. ناوên endamên Komîteya Piçûk ya Komîteya Destûriya Sûriyê hatine eşkerekirin û Kamîran Haceweka Nûnerê Kurdan de wê komîtê de hatiye destnîşankirin. Mesede dibêje ew amadena teblî artêşa rejîma Sûriyê bi Beyûta Şar el Esed teqeziye li ser kontrolkirina navçeyên Kurdî dike. Grûpên çekdarên ku her du bajarên Girêspî û Serê Kaniyê desteserkirine dibên têkirin û dizî kalankirinê de berdewam in. Maria Zakharova dibêje Wezareta Derve Rûsya dibêje ku Amerîka qaçaxiyê bi petrola Sûriyê dike. Her şad bin.